ಚಿಂತಾಮಣಿಯ ಮಹಬೂಬ್ ನಗರದಲ್ಲಿ ಅರ್ಥಪೂರ್ಣವಾಗಿ ನಡೆದ ಸ್ವಾತಂತ್ರ್ಯೋತ್ಸವ ಕಾರ್ಯಕ್ರಮ ರಾಜ್ಯದ ಪ್ರಮುಖ ವಾಣಿಜ್ಯ ನಗರಿಯಾದ ಚಿಂತಾಮಣಿ ನಗರದ ಮಹಬೂಬ್ ನಗರದಲ್ಲಿ ದೇಶದ ಎಪ್ಪತ್ತೆಂಟನೇ ಸ್ವಾತಂತ್ರ್ಯೋತ್ಸವವನ್ನು ಬಹಳ ಸಡಗರ ಸಂಭ್ರಮದಿಂದ ಅದ್ದೂರಿಯಾಗಿ ಹಾಗೂ ಅರ್ಥಪೂರ್ಣವಾಗಿ ಆಚರಿಸಲಾಯಿತು ಇಲ್ಲಿನ ಗೆಳೆಯರ ಬಳಗದ ಆಶ್ರಯದಲ್ಲಿ ನಡೆದ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ವಿವಿಧ ಕ್ಷೇತ್ರಗಳ ಗಣ್ಯರು ಪಾಲ್ಗೊಂಡು ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ಹೊಸ ಹುರುಪು ಹೊಸ ಮೆರುಗು ನೀಡಿದರು ನಿವೃತ್ತ ಉಪ ಅಮೀರ್ ಜಾನ್ ಸಾಹೇಬರು ಧ್ವಜಾರೋಹಣ ನೆರವೇರಿಸಿದರು ಸ್ಥಳೀಯ ಮಸೀದಿಯ ಅಧ್ಯಕ್ಷರಾದ ಅಪ್ಸರ್ ಅವರ ಅಧ್ಯಕ್ಷತೆಯಲ್ಲಿ ನಡೆದ ಈ ಸಮಾರಂಭದಲ್ಲಿ ಮುಖ್ಯ ಭಾಷಣಕಾರರಾಗಿ ಮಾತನಾಡಿದ ಕೋಲಾರದ ಮೌಲಾನಾ ಕಲಿಮುಲ್ಲಾ ಹಾಗೂ ಚಿಂತಾಮಣಿಯ ಯುವ ವಕೀಲರಾದ ಸೈಯದ್ ಬರೀದ್ ಮತ್ತು ನೇತ್ರ ತಜ್ಞ ಡಾಕ್ಟರ್ ವಸೀಂ ರವರುಗಳು ಮಾತನಾಡಿ ಸ್ವಾತಂತ್ರ್ಯ ಚಳುವಳಿಯ ಸಂದರ್ಭದಲ್ಲಿನ ಸನ್ನಿವೇಶಗಳ ಬಗ್ಗೆ ಬೆಳಕು ಚೆಲ್ಲಿದರು ದೇಶದ ಸ್ವಾತಂತ್ರ್ಯಕ್ಕಾಗಿ ಎಲ್ಲಾ ಧರ್ಮೀಯರು ತನು ಮನ ಧನಗಳನ್ನು ಅರ್ಪಿಸಿದ್ದಾರೆ ಹಲವಾರು ಮಂದಿ ಹುತಾತ್ಮರಾಗಿದ್ದಾರೆ ಅನೇಕ ಮಂದಿ ಮಹನೀಯರ ತ್ಯಾಗ ಬಲಿದಾನದಿಂದ ದೊರೆತಿರುವಂತಹ ಪವಿತ್ರ ಸ್ವಾತಂತ್ರ್ಯವನ್ನು ಕಾಪಾಡುವುದು ದೇಶದ ಎಲ್ಲರ ಆದ್ಯ ಕರ್ತವ್ಯವಾಗಿದೆ ಎಂದು ನುಡಿದರು ದೇಶದ ಸರ್ವತೋಮುಖ ಅಭಿವೃದ್ಧಿಗೆ ಎಲ್ಲರೂ ಶ್ರಮಿಸಿ ಭವ್ಯ ಭಾರತವನ್ನು ಬಲಿಷ್ಠ ಹಾಗೂ ಸಮೃದ್ಧ ಭಾರತವನ್ನಾಗಿಸಬೇಕು ವಿವಿಧತೆಯಲ್ಲಿ ಏಕತೆಯನ್ನು ಮೆರೆದಿರುವ ಈ ಪುಣ್ಯ ಭೂಮಿಯ ಕೀರ್ತಿಯನ್ನು ಬೆಳಗಬೇಕೆಂದು ಕರೆ ನೀಡಿದರು ಕೊರೋನಾ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ವೀರ ಯೋಧನಂತೆ ಹಗಲಿರಲು ಶ್ರಮಿಸಿ ಹಲವಾರು ಮಂದಿಯ ಜೀವ ಉಳಿಸಿದ ಚಿಂತಾಮಣಿ ನಗರದ ಶಾಂತಿನಗರದಲ್ಲಿರುವ ನಗರ ಆರೋಗ್ಯ ಕೇಂದ್ರದ ವೈದ್ಯಾಧಿಕಾರಿಯಾದ ಡಾಕ್ಟರ್ ಬಸವ ಮಂಜೇಶ್ ಅವರನ್ನು ಹೃದಯ ಸ್ಪರ್ಶಿಯಾಗಿ ಸನ್ಮಾನಿಸಿ ಅವರ ಅಮೂಲ್ಯ ಸೇವೆಯನ್ನು ಸ್ಮರಿಸಿ ಅಭಿನಂದಿಸಲಾಯಿತು ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ಕೃಷಿ ವಿಜ್ಞಾನಿ ಡಾಕ್ಟರ್ ತನ್ವೀರ್ ಅಹಮದ್ ನಗರಸಭಾ ಸದಸ್ಯರಾದ ಸೈಯದ್ ಸಲೀಂ ಅಲಿಯಾಜ್ ಅಲ್ಲು ಮಾಜಿ ನಗರಸಭಾ ಸದಸ್ಯರಾದ ರಿಯಾಜ್ ಪಾಷಾ ಯುವ ಮುಖಂಡರಾದ ಇಮ್ತಿಯಾಜ್ ಪಾಷಾ ಖಾದಿ ಗ್ರಾಮೋದ್ಯೋಗ ಉದ್ಯಮಿಯಾದ ವಾಜಿದ್ ಬಾಳೆಹಣ್ಣು ಮಂಡಿಯ ಮಾಲೀಕರಾದ ಸೈಯದ್ ಖಾದರ್ ಮತ್ತಿತರರು ಉಪಸ್ಥಿತರಿದ್ದರು ನಾಗರಿಕರು ಅತಿ ಹೆಚ್ಚಿನ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಪಾಲ್ಗೊಂಡು ತಮ್ಮ ದೇಶ ಪ್ರೇಮವನ್ನು ಮೆರೆದರು ಸಾಮಾಜಿಕ ಚಿಂತಕರಾದ ಬಿಕೆ ನದೀಂ ಸ್ವಾಗತಿಸಿ ಮೌಲಾನಾ ಮೊಹಮ್ಮದ್ ನೂರುಲ್ಲಾ ಹೊಂದಿಸಿದರು منگل جاگا تا جیا ہے جلدی دو تین سالوں سے آپ سے دیکھا ٹی ایم آزادی کے اس پیج پر اس علماء اکرام اور غدوں کا پوٹوں بٹھائے گئے تھا لیکن اس مرتبہ ایک نیت تھی دل میں ایک بات تھی کہ ایک سیٹ کے ذریعے سے اس امت کے اس عوام کو ایک میسے دیا جائے کہ ان کے اہمیت کیا ہے اسی لئے دوستو آج ہماری قوم دنیا کے ہر شوبر میں پیچھے ہے تو اسی لئے ایک نیت تھی کہ ہر ایک شوبر سے ایک آدمی بلادہ سیٹ پر بٹھائے جائے جس کے اندر ہمارا ایک ڈاکٹر بھی ہو ایک انجینئر بھی ہو ایک لائر بھی ہو ایک پروفیسر بھی ہو ایک لیکچرر بھی ہو اور ایک سیاستدان بھی ایک شعبہ ہے سیاستدان کے لوگوں بھی ہو اور ان سب کو ایک سیدھی راہ دکھانے کے لیے دنیا کے اندر پیدا ہونے والے وقت وقت سبوں کو اور مسئلوں کو خدا اور حدیث کے روشنی میں حل کرتے ہوئے اس امت سے ایک راہ دکھانے کے لیے ہمیں علما اسلام کی بھی سب کو ضرورت ہے تو ان سب کو میرا نام ہے ان شاء اللہ اس سجایا ہے ملک کی آزادی کے خاطر اس ملک کو انگریزوں کی غلامی سے بچانے کے خاطر اس ملک کے بہت سارے ہمارے آبا و اجداد نے اپنی ہتھیلیوں میں اپنی جان کو رکھ کر اس ملک کے خاطر اور آنے والی نسلوں کے خاطر اپنی جانوں کو قربان کیا ہے تاکہ یہ ملک کو میں اس وقت آزاد کہوں گا جس وقت رات کے اندھیرے میں ایک عورت گھر سے نکلے اور صحیح سلامت جو ہے اپنے گھر کو واپس پہنچ جائے رکھیے حضر حضرت ڈپو سلطان شہید رحمت اللہ علیہ نے رکھی ہے میرے بھائیوں اس ملک کی بنیادوں کو اگر کوئی کھوک لا کرنا چاہتا ہے تو وہ یہ سمجھ جائے کہ اس ملک کی بنیادیں کبھی کھوک لی ہونے والی نہیں ہے اور یہ جو عمارت کھڑی ہے اس عمارت کو اور بھی آپ بہتر دیکھنا چاہتے ہیں اس کو اور خوبصورت کہ یہ ہندو مل... ہندو اور مسلمان کی تفریق کو مٹا کر جن لوگوں نے اصل قربانیاں دی ہیں ان کی قربانیوں کو جو ہے جان اور پہچان کر ہمیں اس ملک میرے بھائیوں یہ ملک ایسے ہی آزاد نہیں ہوا جسے ہم, ہم سوچ رہے ہیں اس ملک کی آزادی کے خاطر لڑنے والوں نے جس کے اندر حضرت ٹیپو سلطان شہید رحمت اللہ علیہ نے اپنے بچوں کو تک جو ہے انگریزوں کے پاس غلام بنا دیا انگریزوں کے حوالے کر دیا میرے بھائیوں یہ ملک جو آج ہم دیکھ رہے ہیں یہ ہستا ہوا ٹھیلتا ہوا ملک آج کا دن یہ ہمیں اس چیز کی دعوت دے رہا ہے کہ میں کبھی ایک وقت تھا میں غلام تھا مجھے آزاد کرایا گیا اور جن لوگوں نے مجھے آزاد کرایا وہ, وہ لوگوں نے کبھی اس ملک کے اندر بسنے والے لوگوں سے یہ نہیں کہا تھا کہ ملک بن غلامی کے حوالے نہیں ہوگا مہاتما گاندھی جی یہ کہتے تھے کہ ایک ملک کو اگر آزاد رہنا ہے تو وہاں کے جو لوگ بستے ہیں وہاں کے شہریوں کے اندر اپنی سیلف ریسپیکٹ اپنے آپ کے لیے عزت ہونی چاہیے اور آزادی کا صحیح جو مانا ہے ان کے دلوں میں رہنا ضروری ہے تبھی جا کر یہ جو ہے آزادی قائم تک جو ہے ہمارے ساتھ رہے گی سترویں یعنی ستر پر آٹھویں یوم جشن آزادی مبارک ہو میرے بھائیوں یہ دن ہمارے لیے ایک عید کی خوشی سے بھی زیادہ بڑا دن ہے اس لیے کہ جس مذہب کے میں اور آپ ماننے والے ہیں اس مذہب کے اندر غلامی بس اللہ کی کی جاتی ہے بندوں کی غلامی نہیں کی جاتی